زال سے شروع ہونے والے اسلامی لڑکوں کے نام ظفیر، زبان عربی، معنی خوشبودار چیز، نام ذاکر، زبان عربی، معنی ذکر کرنے والا، نام ذکیر، زبان عربی، معنی بہت زیادہ ذکر کرنے والا، نام زکریا، زبان عربی، معنی بہت ذکر کرنے والا، نام ذو النورین، زبان عربی، معنی حضرت عثمان کا لقب دو نوروں والا، نام ذوالفقار، زبان عربی، معنی حضرت علی کے تلوار کا نام ذیشان، زبان عربی، معنی بلند مرتبے والا، نام ذاہنب، زبان عربی، معنی پیچھے چلنے والا، نام ذوالقرنین، زبان عربی، معنی دو سینگوں والا، دو گیسوں والا، نام ذہیب، زبان عربی، معنی سونے کا بنا ہوا، نام ذوقان، زبان عربی، معنی اچھی طبیعت کا مالک، نام ضمیر، زبان عربی، معنی خوبصورت حسین، نام ذاخر، زبان عربی، معنی طاقتور۔